Дай Аллах, чтобы наш брат нашелся. Хранит Аллах Ака Исмаиля за то, что он нам помогает. Спасибо огромное. گپ میزنم تمام کدامتون که پیتر بو روی کردنین شرکت یکای سایفلو آدمی باوریا کمازوقتی بور پیتر میبرن تاجیکستان نرخ نواشون سر 1 کیلوگرم بور 80 روبل شده 80 روبلی میبرن بورا کدام نفرایی که در پیتر لنینگرادسکی اوبلاست دمو اوبلاستای گرد بنو قرار دارن زنگ زنن اگر بورتون بسیار باشه قطع شوفیراشون دگور میکنن ماشینای خودشون قطع میرن بورتونو بور میکنن میبرن مثلا دمو جو تون کیلو میکنن میگیرن میبیاین این رقمش. Здравствуйте, братья и сестры. Помогите найти моего братика. Неникин Борис Николаевич, 92 года. Родился 7 апреля. Гражданин Таджикистана. Последний раз он выходил на связь в 2021 году. Он в 2018 году уехал в Россию. Он там работал. Потом он где-то через 2 года женился на гражданинке Киева. И он приехал туда к ней. У них родилась дочка. Он выходил на связь, мы с ним общались. Ну, когда он последний раз выходил на связь в 2021 году, он говорил, что у меня с документами проблема. Надо мне документы делать. Мои документы там украли. Отправьте мне что-нибудь, какие-нибудь данные, какие-нибудь документы, какие-нибудь справки. مسلمان شده بوده اویلشون هم روسای تاجیکستانه که مسلمان شدگن بیا ما شوسی یعنی من کی بو مردم یعنی اسماعیل با سر خری نگاه کنه برادرو صورت شده اینه میجا میمونم اکه من ارسی مو قصاص نیست من همی ارسی گاو زنم که شما ای خاندرم میمره ارسیم همی چلا پلا همی خیلی تا خوردگی اینه خیلی ایدم برای همین اگه من ارسی گاو نمیزنم و تاجیکی گاو میزنم همین من در برنامه همش تاجیکی گاو میزنم نه که همین ارسا رو من تماشا میکردن برای همین کم کم ارسی گاو زدن در کره خب همین آدم نه از صورت شده اینجا میمونم باریس میگنشه نامی تاجیکیش بحران بوده خلاصه روسیه رفتگه در روسیه چند کار کرده با اوجا یک زنی خخال میگیره زنی اوکراینکا میگیره با اوجا میزنه میره اوکراینا خلاصه همین سال آخران برگاو زدگی همراه خانگیشون 2021 بوده گفته بوده همین وقت که داکیمنتوم توغرین داکیمنتوم دزدیان و داکیمنت ندارم و یکم دانی من روی کنی من حجت کنم من خیلی گفته با گیریه کرای بسنی خواهرش و اپاش که من مقصد پرابلم دارم چی دارم گفتم خیلی بعد یاوای سویاز دا برومدگی نیست خیلی که آدمی های گفته نمیشه یکون تو دگر دیده باشنشه یکون جدا همی رقمای تلفنی خواهر شاید در روی اکران موندگی من خواهرش روسن تاجیکی را نه که میدونه تاجیکی گاب میزنن با مثال همی تاجیکی و روسیه جای گاب میزنن ده انا زنگ زنن ده همی رقمای همی خواهرش زنگ زنن خبر رسانن معلومات روی کنن انشاءالله که خوب میشم